سنگتے گوشی، اللہ، یک روچے من گون شہ نوشکے عالمیں مردمے سنگتے موٹر سائیکل ءِ سرا نا زرتا دالبندین ءَ کاری۔ شہ دالبندین مشرقی نیمگا 30، 35 میل ءِ فاصلہ یک جاہ را شن 76، شما دیستا؟ 76 ہوٹل انت، شمی ہوٹلاں کمیں دیما روئے فاصلہ کوہے، شما کوہ تمے ہوٹل ءِ درمیان ءَ ہمے جاگہ ءِ حوالہ دات۔ پیشی مئے ٹیم من گوشی، من وتی موٹر سائیکل ءِ سربرا آیگ ءَ اوں، جاگہ را منا نشان دہ، گوں من قصہ ءَ کو۔ سڑک ءِ کنارا گاڑی ءِ گونڈیں اوشتاتا، دو سئے مردم بتہینتے، مردین زاگ، باقی زالبول و عاجزاہانی یک گروپے ہمے سڑک ءِ کنارا یہ چاپ جنن، نیاما لوڑی ءِ ڈولیں۔ پیشی ما سڑک ءِ کنارا۔ آیا بلوچ ترا دین و مذہب نی، ہنچا ترا قومی غیرت ہم نی، ملکی غیرت ہم ترا نگی۔ ہما پس و پیروک قبر ءِ تہا انت، ہماوانی غیرت ترا ہم نگی۔ اے عالمیں مردمے شوشی من آت۔ ہمے حالت ءَ را من دی کہ بلوچ ءَ بزاں نوں تنی اندازہ معاملہ آتا کہ بے روچ رامی پیشی ما سڑک ءِ کنارا کہ عام شارے عام ہر کش دا گوزی، ایشی عاجزہ و زالبول یہ وڑا بہ بیاں کہ ایشان گد بہ کوپگاں، یہ چھاپ جننتے و نیاما دولے جنبگ۔ شی من وتی موٹر سائیکل ءَ کنارے ءَ جیک جت، بلے گوں من یک پسٹولے گون انت۔ من اشی ہمے وتی پسٹول ءَ کشت، آخر بس منا غیرت ہما ایمانی ایں چڑت، من بے قابو بوتاں۔ من شمے دول جنگ و ہمے چھاپ جنگانی سربرا یک ہوائی پیرے کو۔ پدا زالبول ءِ دل ابوذر ءِ قوم اشی، ابوذر ءَ لاتینا وتی چمپلانا دور دپ، ہنگو جستن، چیزی ءِ گد کپت، ہنگو جستن۔ شی من جت دگہ یک تیرے۔ لوڑی صاحب اشی ہمے دول کہ بہ گٹا اتیں، یہ کوشش کو کہ چٹا شہ گٹا دور کنیں، دولا دور دین و بجی۔ شی ہمے ٹائمے تا دست گمی چٹا انتیں کہ بس من چوکو بوش توڑے پلانی ءِ زاگ، تا بلوچانی غیرت تارا بہ روچ رامیا ادا چیلنج داتا، تا بدار و ترا من شہ سربرا جت دگہ تیرے۔ آئی کوشش کو می چٹے کشگے، بلے چٹ دور نہ بی، گٹے لوگ بو چوشکا، منا تو بین۔ اے دنیا ءِ تہ گرگ ہمیش را گوشنت۔ مسلمان ہنکہ بے دین بوتگ و شما شمے دنیا ءِ وجہ کہ شما وتی غیرت ءَ را وت زرتا بہ میدان ءَ در کرتا۔ گڑا کافر و بدماش و لنڈ و لوپر پچی و امے سربرا ہاں دست دور نہ دیم، پچی و امے غیرت ءَ ڈنا نیار۔ ہمے امے اعمال دین و مذہب ءَ گار کو دور داتن، وتی ہما بلوچی خاندانی غیرت ءَ را ہم گار کو۔ پچے وا کہ مروچی بزاں نان پہ ورگا رسیتے۔ دعا کنیں اللہ پاک مارا و شمارا شے وڑے مال و دولت ءَ کہ شہ دینا دور کن، شہ اللہ دور کن، جہنم رسید کن، اللہ بچائے۔